سلام تغطاتلتنا هذا الشانل كما يكنيكم كما يتخونوا لومونا قد أسار السنخولنا كعبينا كتغمنا زخل زبالكو حيث غريبا له نايلو مارسنا أمونغا وداتن أمونغا دك تبعتيون دك نسيون زلو في الليات يعتبل مچم ودنقو على نحر خمزي كونو درورينا تجنزيبنا ينزلنا في اللياتنا أبي مخانو بن أين استوعلوا لنا حر جزيون في اللي كم زلنا ون بأك بقداماوي كفالنا كان نمبر أبت حساسبانا بخمي نجارات نردهم حبريتا بخمي نب بخمي حبريتا نقبل نزاربون تاي مالتيو أيردعنا نتفللي تفلليات ناتنا صبوق يرو سلازير دعنا دما بقليلو أبزيت دليل عش نجارات أب حبس أجمعات كم تقولنا قولوا بفلاي دما أب حدارن أب فقرن أب هيوتن كنزارب كلنا عبس الواي راي ولا بصراحة ونمس أنت أرطاء بصراحة لو جزية زي فلليات زي بزح جزية قولي هو أبزي أب قلت نجارات نب عبيتي تجمعات خيد نريو سلازي دانا لهم فيديو سامودا تانتريهما بزح نجارات دك نستيو دك تبعتيو كم سلو زخونيهم كم زخون زلو تمودا دمان تناول لكا خمس سلو زخونين كنبللو نخيل كبق سنة زخلنا تتحساسبا يا تري كاب حانت عباي مصحف زي مصحف تمرتيمو نقول لكم بزا قاطامي صقا حفتي نزا فيديو نزا سكريبت نايلومي كم حساب ذهبت النساني رامو يغني اللي نابلكم بزحات والنزا رسزيا نجيروم نيروم حجك تنابت تمرتك حلف أمبار نايلو مارسي تامت حب كاب حنت مصحف men are from Mars and women are from Venus تبل كاب باربار ان آلنز بحالو صحفوا مصحفيا بزح دحتونا اللوا كابا زوص سامريو بلك تا مصحف معات فلطتي زلوا مغنياتو ابت مصحف دك انستيون دك تبعتين كاب استفلاليا بلانيتا زمصو ግን اب حنت بلانيت كنبرو زخالو سباتهم سلازي تحساسبهم بزح فلليات اللوا تبل قال كاب فلليات دما خنرينا كمي غيرنا دما نز فلليات كنتقوملو نخل حدا حقوسن حوتني وات نكلونا يا تبل سلازي men and women think and act differently يا رسنا الكريستيون دك تبعتيون تحساسبهم يكون سرحهم يفلالي يا تبل التقدمي تنبغنات قدم بزعبتها فلالي كي تزاربنا خلنا أقاومانا أمرونا وين حنقولنا كما يمثل كنرينا ناي دك نستيو حنقول بخميز غوميو female's brain is slightly smaller than male's but women's brain is 3% higher in general intelligence يبلنا له قدامي ناي دك نستيو أمرو وي حنقول كاب ناي دك تبعتيو حنقول قرب نقص يبل بقرص وي بعقونو كنريو خلنا حنقول ناي دك نستيو كاب ناي دك تبعتيو قرب ينقص يبلنا له يقداس حنقول ناي دك نستيو 3% كاب حنقول ناي دك نستيو كاب ناي دك تبعتيو يبلح يبلنا له زي ولا كو حنقول نقص بلن تخونه دك نستيو ابل حقن نسي يبلح كاب ناي دك تبعتيو يبلنا له سلازي وددر كم زي بلو تعبيت راي بتعبيت راي كتودادرو كم زي بالكاب بقعتو كامنا يدك تبعتيو زي سندف مخانو حنقولن يحبرنا له بزمالتي female and male use different parts of the brain when working the same task إذا أخطر دعناك كلاله نودن نقولن حد عينة أيو وي حد عينة سرح ندريب كايو تقوموا كفالنا حنقول حدا يكونن ودي كالك كفالنا حنقول يستقام قال كالك كفالنا حنقول يا تتقام بخلا زراربا أجباب أسرارهم حدا كونه كل زمتوا وسي تزامادي كون غل كولادر غل جن أجباب زختلوه نن بينيو نيجد نتنا يود من قد كتلا لواي وتقال نتود كربل كلنا نتي أكرت ما حنقولون ون نختليه لنا نتفتراوي كفالنا حنقولون ون أي نستوعلونا لنا مالتي كنستوعلو زلنا يزي girls use left side of the brain more rapidly مبزحت جزء دكنستيو سأجمعي كفالنا حنقولن ينزتك እዚ ድማ ንኣብነት ኣብ ምዝራብ ኣብ ምንባብ ኣብ ቋንቋ ዝለዓለ ሓይሊ ኣለዎ እዚ ክፋልና ሓንጎለን ማለት እዩ በዚ መንፅር ክንሪኦ ከለና ደቂ ኣንስትዮ ብዙሕ ግዜ ኣብዚ ዓውዲ እዚ ኣብ ምዝራብ ኣብ ቋንቋታት ሓያላት እየን ብዙሕ ክዛረባ ይኽእላ ኣብ ምንባብ እውን ኣዝየን በላሕትን ቅልጡፋትን እየን ካልኣይ ድማ ኣብ ቋንቋታት ደቂ ኣንስትዮ ካብ ደቂ ተባዕትዮ ብተዛማዲ ሓያላት ኮይነን ይርከባ ማለት እዩ ቀልጢፈን ቋንቋ ክሕዛ ይኽእላ ቋንቋታት ብዙሕ እውን ክዛረባ ከም ዝኽእላ እዚ ክፋልና ሓንጎለን እውን ኣብኡ ሻርፕ ምዃኑ ወይ بلوز مخانو يرينا مالتي women have more than one center of speech دكنستيو كاب حدا نلعلي كفالنا حنقول ناي قانقا بوتا لو بحنقولن when one side of the brain has damaged the other can be used حدا كفال اندحري
تجوديو وحميمو اتكال كفالنا حنقولن كتكاماي خلاص جاب دك تعاتيهم رينا كما يمخانو. Women's brain are process oriented. بحفش هذا ما نايدك نستيو أمره process ناي نجارات قد ما تختل ناي زختل له الجباب يزختل process كنا بالكلنا نجارات بسرعة زخدول سرعة زحازة سرعة يزمرز حنقول نايدك نستيو يبلنا له. سلزي دك نستيو كل جزء ولا حنقولن نشت بقرصو نشتين تخونه أب وتيتون كمان دك طبعا تيو يبرتع يبلنا له كالدما دك نستيو كل جزء أجمع كفالنا حنقولن كم زت كم زيادة السدما عند أبدي ذكر لنا زخانة أيون تهيب كام أو داتنا والدن استفل عليه كفالنا حنقولهم يوم زت قاموا بمنصور دما سرحهم لك حار عينات من قد خدي كلون يوم وزيد تزامد خوني خل أما داتا دما حنقولنا دك نستيو process oriented you إلى نالو زي نايدك هوانيو نابدك قدام كأخن سجر مالت نايدك قدام حنقول كم يمثل كنرينا. Number 2. Male brain has around 4 billion cells more than females. مجمريا نايود تبعتاي وينايود حنقول لأن 4 بليون زخون وهيوتات اللو كام نايقال حنقول زيادة نايودي حنقول سي لأن 4 بليون زخون وهيوتات اللو كابتنا دكنستيو ويكابتنا نايقال حنقول بلنا اللو. كذا left brain of man is more language. Left brain of man is used is where language are located and could lose speech when damaged. دكنستيو ቋንቋ ኣብ ሓንጎልን ኣብ ዝተፈላለዩ ቦታ ካብ ሓደ ንላዕሊ ቦታታት ሰንተር ናይ ላንጉጅ ኣለዎን ኢልና ነርና ወተባዕታይ ግን ሓደ ክፋል እዩ ዘለዎ ቋንቋታት ወይ ናይ ቋንቋ ክፋል ኣብቲ ሌፍት ብሬን ናትዩ ኣብ ሓደ ቦታ እዩ ዘሎ እዚ ሓደ ቦታ ብዝኾነ ይኹን ሓደጋ ወይ ገለ እንትተጎዲዩ ወተባዕታይ ብቐሊሉ ናይ ምዝራብን ናይ ቋንቋን ክፋሉ ጠጠው ክብል ይኽእል እዩ ዝኻ ሶሪ ኣብ ዝተፈላለየ ግዜ ዝረአዩ ዝኾነ ፀገም ከጋጥሞም ከሎ ደቂ ተባዕትዮ ሓንጎሎም እቲ ናይ ምስራሕን ናይ ምሕሳብን ቦቱ ጠጠው ክብል ይኽእል እዩ ስለዚ እዚኣ ከነስተውዕለላ ክንኽእል ኣለና ካልኣይ right brain stores and controls visual information እቲ የማናይ ክፋል ናይ ኣወዳት ሓንጎል እንታይ ይሕዝ ሓደ መኽዘን ካልኣይ ድማ መቆፃፀሪ ናይ visual information እቲ ርኢና visualization ደቂ ተባዕትዮ መብዛሕትኡ ግዜ ብምርኣይ እዮም ዝርድኡ imagination زي كونس أمر أي زيادة أتكرر سلذي يمانع كفالنا حنقولهم بزو حبت visual information حيل زبالة يجيب لنا ده كان ما boys use right side of the brain more rapidly لكن يستيو بزو زي أجمع كفالنا حنقولهم يم ببز حزت أما خلنا بالكلنا أودات كن يمانع كفالنا حنقولهم يم ألتفهم كنت قامز جمرو إز يمانع كفال كاب من تاي حيلو أب maths أب building logic problem solving puzzles يماناي كفالنا يدك تبعتي لما يماناي كفالنا حنقولنا دما أمنتاي حيلو أماتس ويا قطرتات قدلاتنا قطرنا مفتاح building هنساتات سفل على نجار مهناس ليجو كونخل مسحبي دما buildings زقولوا architecture كونخل logical زي programming نابنت logic يزختل إذا خمسة تخينو إذا خمسة خون كمزين تخينو كمزة خونيرو logical sequence حاجة سرعة قد ما تختل ويسرعة حاجة أتحسس بها مالتيو كمودما problem solving أجمع ناي مفتاح استفل عليه أجمع ناي مفتاح دما يماناي كفالنا حنقولنا زيادة بركتو اللواو كمون puzzles بلوم زي ناي قالات قالن بلو خمزي باكونا قبركا قالات مالالو مالتيو قال سنترج دي قالن بلو نيرنا I think بتكرنيا تقالاي مسات لينا بكومنت صحفو ليتم تفلطا برق تفلطوا ياهم سلازي puzzles دما أودات ويدك تبعتيو زيادة حيل كلهم يخل مغنياتو يماناي كفالنا حنقولنا أبزيوم زل على حيل سلازلو his brain نايدك تبعت دي وتبعتاي مالتيو his brain is spatial or visual oriented نايدك تبعتيو كل جزء حنقولنا يودك تبعتيو visual أبزر نجر أتكرر له نزير نجر imagination عم كبار زي كنا أبزر نجر زيادة حيل له and the brain is connected to his spinal cord حنقولنا أتوم دما مس عند حقوم connected زخونيو يبلنا إزاي التفليات ناتهم حنقولنا أتوم كمية خمس زخونة كرتنا أتوم بخمية كم حسبوا كن رزقنا هنا حجد ما أنت كن رينا مبزحتك زي دك إنسان دك تبعتيو أم أنتي ينقفهم أنتي يقول لنا توم أنتي سجمنا توم أنتي دخامنا تعلو ميلان ينقفع كنرينا مغنياتو كابتن نقفلو
تمركزنا دما كنعريو كم زلنا توم ساينتيست زرايو مالتي قداماي دق انستيو دق تبعاتيو كنقفا خلوا being insensitive ودق تبعاتيو سي sensitive ايكونون يبلا دق انستيو انتي مالتي سغه unable to read her mind in order to meet her needs دق تبعاتيو سي نقال سي تطمت ابيلوم سي ከይተዛረቡስ ድሌታታ ውሽጣ ዘሎ ሓሳባትን ባህግታትን ወይ ገለ ነገር ጎዲልዋ ዘሎ ከምብብዎም ክንፈልጦሞ ፈሊጥና ድማ መፍትሒ ናቱ ክንደልዮ ከምዚ ኣብ ምግባር ኣዝዮም ድኹማትዮም ኣየንብቡን እዮም ዝብላ ወተባዕታይ ኩሉ ግዜ ብኣፋ ዝበለቶ ወይ ዝረኣዮ ጥራይ ክዛረብ ዝኽእል እምበር ስምዒታት ኣብ ምንባብ ዝዓበየ ፀገም ከም ዘለዎ ደቂ ኣንስትዮ ኩሉ ግዜ ብኸምኡ ይነቕፍኦም ማለት እዩ ይነቕፋና ማለት እዩ ኣነኻ ወድኒ ባዕለይ ሓደ ካብቶም ቀንዲ ዝንቀፋ ኣካል እያ ኣነኻ ካልኣይ being uncaring ካልእ ድማ ደቂ ተባዕትዮ ተገዳስነት ናቶም ጉዱል እዩ ፅቡቕ ተገዳስነት ኣየርእዩን እዮም ይብላ ኣዋልድ ማለት እዩ ተወሳኺ not listening and talking ካልእ ድማ ናይ ምስማዕ ፀገም ኣለዎም ፅቡቕ ገይሮም ኣይሰምዑን እዮም እቲ ካልእ ፀገም ድማ ኣይዛረቡን እዮም እኹል ኣይዛረቡን እዮም መብዛሕትኦም ኣወዳት ኣብ ምስማዕ ድኻምነት ኣለዎም ይብላ ከምኡ ድማ ኸ ኣይዛረቡን እዮም ውሽጦም ዘሎ ኸ ኣይገልፁን እዮም ኣብ መወዳእታት ድማ not being warm and compassionate እንደገና ኣብቲ ፍቕሪ ድማ ማዎም ማሙቓት ኣይኮኑን እቲ compassion ይብሉን እቲ ፍቕሪ ናቶም ሲ ቁሩብ ድርቕ ዝበለ ዓይነት ፍቕሪ ዘለዎም ይብላ ተወሳኺ not giving enough love እኹል ፍቕሪ ኣብ ምልጋስ ድማ ድኻምነት ኣለዎም ይብላ ማለት እዩ ኣብ ፍቕሪ ምምጣው ወይ ምሃብ ንኣ እኹል ፍቕሪ ከም ዘይንህብ ይነቕፋና ማለት እዩ ኣብ relationship ኣብ ሓዳር ወይ ኣብ ፍቕሪ ድማ ኣብ እምነትን ናይ ምጽናዕ ኣብ ፍቕርን ከዓ ፀገም ኣለዎን ኢለን ይነቕፋ ማለት ስለዚ ጽንዓት ኣብ ፍቕሪ ጽንዓት ኣብ ሓዳር እውን ፀገም ኣለዎም ኢለን ይነቕፋና ማለት እዩ ተወሳኺ wanting to have sex rather than making love ካልኣይ ድማ ቅልጥፍ ኢልካ ፆታዊ ርክብ ጌርካ ስምዒትካ ምርጋፍ እምበር ነታ ጓል እናኸባኸብካ እናራሰካ ፅቡቕ ገይረ ናይ ፆታዊ ርክብ ፅቡቕ ዝኾነ ጉዕዞ ክሳብ ዕጋበ ዘብፅሕ ነገር ዘይኮነሲ ቅልጡፍ ነገር በቃ ኣብታ ዝመፀቶም ቅልጥፍ ኢሎም ስምዒታቶም ከርግፉ እዮም ዝደልዩ እዚ ከዓ ነታ ጓል ኣንስተይቲ ኣይዕግበናን እዩ ዝብል ቅሬታታት እውን ኣለዎን ናይ መወዳእታ ድማ not finding things ደቂ ተባዕትዮ መብዛሕትኡ ግዜ ኣብ ገዛ ዘሎ ነገራት ናይ ምርካብ ፀገም ኣለዎም ወዲ ኣብቲ ገዛ ኣብ ከምዚ ኣሎ እንድሕር ኢላቶ ኣይረኽቦን ናይ ምርካብ ፀገም ኣለዎም ኢለን ይናቕፋና turning the temperature down እንደገና መብዛሕትኡ ግዜ ኣብቲ ገዛ ዝሓሊ የምፁ ወይ ነቲ ወይዘር የዝሕልዎ ወይ ከምዚ ዝሕል ይገብርዎ ይብላ ወይ ዋላ ኩነታት ናይቲ ገዛ ከምዚ ዝሕል ይገብሩ ይብላ ኣብ መወዳእታ ድማ leaving the toilet seat up ኣብ ሽቓቕ ድማ ነቲ ናይ ክሸን ከለካ ኮፍ ኢልካ ትሸነሉ ገለ ንዕኡስ ኩሉ ግዜ የልዕልዎ ምክንያቱ ደቂ ተባዕትዮ ከይፅይቕዎ ስለ ዝደልዩ በዚኣ እውን ይነቕፍኦም እዚአን ተን ቀንዲ ነቐፌታታት ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ደቂ ተባዕትዮ እዩ ደቂ ተባዕትዮ ከደኣ እንታይ ይብሉ በዚ ደቂ ተባዕትዮ ከን ደቂ ኣንስትዮ ብምንታይ ይነቕፍዎን ክንርኢ ኢና ቀዳማይ talking too much without getting to the point ደቂ ኣንስትዮ ሲ ነታ ኣገዳሲት ነገር ከይረቑሑ ኮለል ክብላ ብዙሕ ይዛረባ ይብሉ ደቂ ተባዕትዮ ማለት እዩ ደቂ ኣንስትዮ እንታይ ይብላና ፀኒሐን ኣይዛረቡን እዮም እንደገና ፅቡቕ ኣይሰምዑን እዮም ይብላና ነይረን ኤግዛክትሊ ከምኡ ዝብላ ከዓ ስለምንታይ ደቂ ተባዕትዮ ከዓ ብዙሕ ይዛረባ እንደገና ሸንኮለል ይብላ ኣብታ ኣገዳሲት ነጥቢ ከይበፅሓ ኢሎም ከዓ ደቂ ተባዕትዮ ይነቕፍወን ማለት እዩ ካሊእ being emotional ኩሉ ግዜ ስምዒታውያን ይኾና ኣብ ነገራት ኣብ ንእሽ ነገራት ኩሉ ግዜ ኣብ ስምዒት ይኣተዋ ኣብ ቀሊል ነገራት ወላ ኣብ ስምዒታውያን እየን ይብልዎን ካልኦት caring too much about their families ብፍላይ ሕብረተሰብና ድማ ኣወዳት ዝነቕፍዎን ንደቂ ተባዕትዮ ኣወዳት ነተን ኣዋልድ ዝነቕፍዎን ካብ መብዛሕትኡ ግዜ ኣብ ስድረአንሲ ዋላ ሓዳር ምስ ገበራሲ በቃ እቲ ክፋል ስድረአንሲ ክፋል ናይቲ ሓዳረን ይገብርኦ እዚ ሕጂ ብብዝሒ ትመፀኒ እያ በቃ ሓዳር ገይረን ኣይገይረንሲ በቃ ካብቲ ሓዳረን ካብቲ ፍቕረን ወሲደንሲ ስድረአን ቀዳምነት ይባ ኣብ ሓዳር ከዓ ከምኡ ክኸውን የብሉን እዚ እውን ሓደ ነቐፌታ ናይ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ኣብ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ካልእ እውን having narrow vision or dreams ብፍላይ ኣብ ሕብረተሰብና ደቂ ኣንስትዮ እቲ ራእይ ናተንን እቲ ናተን ሕልምታትን ድሩት ኮይኑ በቃ ብዙሕ ንነዊሕ ዝጥምት ድሕሪ 10 ዓመት ኣበይ ክትበፂሕ ታጓል እንታይ ዓይነት ቪዥን ክልዋይ ብትምህርቲ ብቁጠባ ብገለ መለሲ ፀቢብ ኣተሓሳስባ እዩ ዘለወን እታ ናይ ሎሚ ዝኽደኖን እቲ ዘድልየን ወርቅን ገለ መለን ተዘይኮይኑ ንሕልፍ ዝሓለፈ ኣብቲ ሓዳር ገለ መለሲ ኣለዋ ኩለን ይብል ኣለኹን ግን ብዙሓት ራእይ ናተንሲ ዳርጋ የብለንን ወይ ኣዝዩ ፀቢብ ዝኾነ ራእይ በቲ ደጋዊ መልክዕ እንተዘይኮይኑ ነዊሕ ዝጠመተ
رئيس يبلنن يلون وني نقفون كالد ما not initiating sex often enough كالاي دما اب صوتاو ركب دما صوتاو ركب اي نخجمر اي بغسانين كل غزي اتودو خبغسو ينزدليا نساتنسي تبغسوتات اي وزدانين يلون ينقفون توساق دما their ability to drive مبزحت غزي دما يونيفرسال دك نسيو مبزحت غزي ام مزوار بقعتن دك تبعتي ينقفو ويم بقع زخونه ناي مزوار كلت يبلن كمون كارتا ناي منباب كاب حدا بوينت ناب حدا بوت كاب حدا نطب ناب حدا كال نطب خوزدا خلوا كل غزي اب كارتا صقم كم زلوون ينقفون እንደገና ስፖት ስፖት dirt soaks 50 meters away ዝጨነወ ካልሲ ድማ ካብ 50 ሜትሮ ርሒቐን ከለዋ ይፈልጣ ከም ዝኸም ዘሎ ርስሓት ናይ ወዲ ቀልጢፈን የለልዮ ቡጌረን ድማ ቁርብ ከዳኽሞ ይፍትና ነቲ ወዲ ኣወዳትካ ኣብ ናፅነቶም ገሰት ኮይኑ ዝስምዖም እንደገና ድማ ታ ሊቪንግ ቶይለት ሲት ዳውን ኩሉ ግዜ ነትናሽቃ ታሽሙ ድማ ኣውሪደን ስለ ፀንሓ ደቂ ተባዕትዮ ኣይፈትዎን እዮም ስለዚ ትነጥብታት ትርእይዎ ኣለኹም ኣበይ ንነቓቐፍ ሓንጎልና ካበዩ ትፍልያትና የዘርእየና ዘሎ ኹዚሲ ኣባና ጥራይ ኣይኮነን መብዛሕትኡ ግዜ እታ ኣብ ገዛኺ ዘሎ ወይ እታ ኣብ ገዛኻ ዘላ ንሳ ጥራይ ኣይኮነን ከምኡ ኣብ ኩሉን ሓደ ምዃኑ ንርኢ ኣለና እታ ናይ መወዳእታ ድማ ንኹሉ ፅሙቕ ኣቢልና ክንርኢ ኢና Men are from the planet Mars and women are from the planet Venus, but they live in the same world. دك تبعتيون دك نستيونسي عبفل اللي يزلونا بتحساسبهم. التحساسبهم كان مكفوس تلا على سي دك نستيو كاب كالب فينوس بهالبلانيت مثلا دك تبعتيوها كاب مارس. تلتيوم دم أبتا مرت بهالتراقيبهم على سلتي أبحث إرجزي التودي نتحت تحساسبو قديفو نسان نتحت تحساسبو قديفا قليل يكونن كن الردادا ينزلنا تاقوال كومن خد كونسي كومي بحريا كتزارب بزوح قلمله كم بحريا غيرنا نصدو تود دما سوق كبلن وحد كزاربن بحرناتيو their bodies and brains work differently حنقولومن اتحساسبون ببيني دسرح سلازي حدا كون ينصبيو طراي تودنا تاقوال كردعا كفتنالو تاقوال كان تودي كتردو لو كتقيرو يبل يلون كردعا وي كتردو كتفتن علوا they think differently and have different perceptions, priorities and behaviors. ስለዚህ አተሓሳስቦም ይኹን ቀዳምነታቶም ይኹን ባህርታቶም ከዓ በቲ ናይ ሓንጎላቶምን ኣካላቶምን ዝተጸልወ ፍልልያት ኣለዎ ታይብለና ኣሎ they perceive and process information differently ሓበሬታታት ክመፅኦም ከሎ ኩሉ ዓይነት ሓበሬታ ብሓንጎሎም ዝመፅእ ድማ ብዝተፈላለየ መንገዲ እዮም ዝጥምትዎ ዝተፈላለየ ትንተና እዮም ድማ ዝህብዎ they are designed to be different for many times ስለዚ ወድን ጓልን ነገራት ወይ ሓበሬታ እንተይብካዮም ብሓደ ዓይነት ጠመታ ይጥምትዎን እዮም እቲ ወዲ ካልእ ዓይነት ርድኢት ክህልዎ ከሎ እታ ጓል ድማ ዝተፈለየ ርድኢት እዩ ዘለዋ እቲ ሓበሬታ ዝመፃ ስለዚ ፍልልያት ከም ዘለና ክንቅበሎ ኣለና ክንልውጦ ኣለና ኣይኮነን እቲ ወዲ ከምቲ ዘለዎ ኮንኮሚ ኣፈጣጥሩ ከምኡ ክትቀበል እያ ክትክእል ኣለኪ እታ ጓል ድማ ልክዕ ምስቲ ኩሉ ፀገማታ ወይ ፀገም ኢልና ንሪኦ ዘለና ፀገም ኣይኮነን ከምኡ ኣፈጣጥራ እንታይ ይጂ እንተተረዳዲኻ ከምኡ ምዃና ተፈሊጥካ ንሱ ከምኡ ምዃኑ ተፈሊጦ ክከባበሩ ይኽእሉ ሓዳር ድማ ክምቅር ዝኽእል ነዚ ፍልልያትና ተቐቢልና እንተተኸባቢርና ጥራዩ እቲ ፍቕሪ ይኹን ሓዳር ፅቡቅ ክኸውን ዝኽእል ስለዚ እቲ ኩሉ ፍልልያትና ካብ ዜሮ ዝመፀ ከም ዘይኮነ መበገሲ ከም ዘለዎ ክርዳእና ካብ ዝብል እየ ነዛ ቪድዮ ናይ ሎሚ ቀሪበያ እሞ ክንጥቀመላ የተሓሳስብ እቶም ንመጀመርያ ትሪኡኑ ዘለኹም ሽመይ ጆርጆ ድራር ይበሃል ኣብ ጂድራር ዝበሃል ቻነል ብዙሕ እናተሓሳስባና ክዕርየናን ክዕብየናን ሕማቕ ኣመላት ኣግዲፉ ናብ ፅቡቕ ዝወስደና ቁጠባና ዘመሓይሸና ዝተፈላለየ ትሕዝቶ ኣለና እሞ ኣለኒ እሞ ኣትኹም ክትመሃሩሉን ክትዓብዩሉን ይምሕፀነኩም ከም ወትሩ እናተምሃርኩም ተዓብዩሉ ዘለኹም ቻነል ክብረት ይሃበለይ ኩሉ ግዜ ካብዛ ናይ ሎሚ ድማ ዝፈተኹማ ወይ ካብቲ ፍልልያት ንስኹም ዘስተውዓልኩምሉ ዘይበልክዎ እንተሎ ኣብ ኮሜንት ብታሕቲ ክትፅሕፉለይ የምሕፀነኩም ከም ወትሩ ተተባብዑኒ ዘለኹም ድማ የቐኒየለይ ንኻልእ እውን ስለ ዝተባብዕ ኮሜንት ናትኩም ሼር ግበርዎ ድማ ነቶም ካልኦት ክጠቕምዎን እንተፈሊጦሞ ክሕግዞምን ዝኽእሉ እዮም ዝበልኩሞም ሼር ተገበርኩምሎም ድማ ፅቡቕ ትገብሩ ናይ ሎሚ ትምህርቲ ኣብ ዝተወድያላ ኣብ ካልእ ስራሕ ክሳብ ንራኸብ ደሓን ቀኒዩ ቻው